ኣብ ማዕስከር ስደተኛታት ኣብ ማዕስከር ስደተኛታት ዓለም ዋጭ ዘሎ ጥሜት ካብቲ ኣብ ሕፃት ዘሎ ይኸፍእ ዝገርመክ ግና ዝኾነ ሰብ ኣብኡ ከይዱ ስለ ዘይቀድሖ ጥራይ ኣብ ዝቀረባ እዋን ከ8 ቆልዑት እኮ የመይቶም ብሰንኪ ጥሜት ሸሞንተ ቆልዑት ህፃውንቲ የመይቶም ኣዴታት እኮ ምግቢ ስእኖ ዝበልዖ ሲኢናን እኮ እግረን እኮ ተቆሪፀን እኮ እየን ኣቦታት እኮ ዒንቶም እኮ እዮም ዝዓውሩ ዘሎ ብፍላይ ድማ ናይ ዲያቤቲክ ሕማም ዘለዎም ይዓዊሮም እኮ እዮም ተደለኹም ክሰደልኩም እየ ሰብ እኮ ዝበልዖ ምግቢ ሲኢኑ እኮ መሬት እናኩዓተ ዝሞተ ሬሳ ደርሆ እኮ ደርሁ ድዩ ዓፅሚ ድዩ ከም ናብ ሰብ ኤርትራዊ እኮ በዚ ሕጂ እዋን ናብ ከልቢ ናብ እንስሳ እኮ ተለዊጡ ዘሎ ግን ኣብኡ ንሕና በቲ ናይ ሚድያ ነገራት ሰነፋ ስለ ዝኾንና እቲ ኤርትራዊ ድማ ኣብኡ ኸይዱ ስለ ዘይቀድሖ በቃ ድሓን ዘለና እዩ ዝመስል ግን ክትገልጾ ካብ ትኽእል ንላዕሊ ህዝቢ ኤርትራ ይጸንት ኣሎ ዝገርመኩም ብፍላይ ኣብ ዳባ ዘሎ ብፍላይ ቶም ብጣዕሚ መደንፀዊ ሓበሬታ እዩ ብጣዕሚ እዩ ዝሓዝን ብጥሜት ኣድያ ተመንጢላ ጥቡና ሓጓ ክጠቡ ዝተገደደት ህፃን ማዕቢ ተመዛበልቲ ዓዲ መሐመዳይ 27 ጥቅምቲ 2018 ዓ.ም ሓንታይ ካሕሳይ ኣብረለይ ዝተወለደትላ ዕለት እያ ካብ ጓል 21 ዓመት ተመዛበሊት ኣዶ ኣብ ማእኸል ማዕቢ ዓዲ መሐመዳይ ዝተወለደት ሓንታይ ከም ዝኾነት ህፃን ድሕሪ ምውላዳ ዝተቐበላ ጥቡ ኣድያ ኣይነበረን ወላዲት ዝሓንጠይ ሓረጎ ገብረ ሚካኤል እቲ ን5 ዓመታት በጥሜትን ጽዕነት ሕክምናን ሰሰን ዝበለ ሰውነታ ኣብ እዋን ወሊድ እውን ሕክምናዊ ሓገዝን ምግብን ክረክብ ብዘይምኻሉ ነዚ ሓንጠይ ድሕሪ ምግልጋላ ክትዓርፍ ስለ ዝተገደደት እዩ ሎሚ ሓንጠይ ካሕሳይ ካብ ትውለድ ብዘይ ኣዶ ዕድመ 2 ወርሒ ዋላ እኳ እንተቆፀረት ጨና ኣድያ ዘይምርካባ ከይኣኽላ ነዲኣ ዝመንጠላ ጥሜትን ጽዕነትን ሕክምናን ንዓ እውን ኣርኪቡላ ብጥሜት ኣብ ኣፍ ሞት ትርከብ ሓንጠይ ካሕሳይ ኣብረለይ መግለፂቶም በቢመዕቆቢኡ ብሕፅረት ምግብን መድሓኒትን ሳቀይ ዘለው ህፃናት እያ ካብ 2015 ክሳብ ሕዚ ኣብ ማእኸል ማዕቆቢ ተመዛበልቲ ዓዲ መሐመዳይ 15 ኣዴታት ሰኣን ሕክምና ኣብ እዋን ወሊድ ሞይተን እየን ከምኡውን 128 ህፃናት በሰነት ምግብን ክትትልን ሕክምናን ሙማቶም ኣተሓባባረት ማእኸል ብርሃነ ኣማረ ተዛሪቦም እዮም ከም ጸብጻብ ቴሌቪዥን ትግራይ ካዝውን ትኹረትና ነተመዛበልቲ ወገናትና ነብፅሐሎም ዝቅስመዚ ኣብ ኤርትራ ወርቂ ነይሮም ብፒንሳ እንዳገበሩ እንዳምለቁ ዝሰዶም ነይሮም ቅዱስ ተረሾም ነይሮም ኣብ ሓደ ጉድጓድ ምእቲ ህዝቢ ዝሰረሾም ነይሮም ተጋሩ ብጣዕሚ ዝገርመኩም ሎሚ ናይ ክሳድ ወርቂ ንምውሳድ ክሳድ ኣብ ዝሕረደሉ ግዜ ናይ እዝኒ ወርቂ ንምውሳድ እዝኒ ኣብ ዝቁረፀሉ ግዜ ቁሩብ ቅርሺ ንምውሳድ ሂወት ሰብ ኣብ ዝሓልፈሉ ግዜ ካብ ኣስመራ ክሳብ ትግራይ ሓድሽ ብስራት ሰሚዕና ኣለና እቲ ጉዳይ ከምዚ እዩ ቅድሚ 30 ዓመውቲ ከባቢ ሓፍትና ናይ ልማዓንቲ ጋሻና ትሰርሕ ኣብ ዝነበረትሉ ግዜ ዝገደፈቶ ወርቂ ሎሚ ድሕሪ 30ታት ዓመውቲ ተመሊስላ ኣሎ ጋሻና ቅብእቲ በርሀ በየነ ትበሃል ኣብ ወረዳ ሕፈሮም ከተማ እንትጮን ከባቢያን ትነብር ቅድሚ 30 ዓመውቲ ኣብ ኣስመራ ትነብር ነይራ ናቕፋ ቅርሺ ኮይኑ መተዓዳደጊ ህዝቢ ኤርትራ ዝኾነሉ ግዜ ንሳ ናብ ኣስመራ ኣምሪሓ ኣብዚ ግዜ እዚ ኣብ ስራሕ ዓለም ደፋእፋእ እናበለት ከላ እንዳ ዮዲት ተፈሪ ዝበሃል ብጣዕሚ ፍቅሪ ዝኾነት ኤርትራዊት ኣብ ገዛኣ ተቆፂራ ትሰርሕ ነይራ እቲ ኩነታት ምስተፈጠረ ጎንፂ ኢትዮጵያን ኤርትራን ምስተላዓለ ውግእ ምስተኻየደ ንሳ ኣብኡ ነይራ ሓፍትና ቅበቲ እንዳመን እንዳ ዮዲት ኣብዚ ግዜ እዚ ግን ብወገን መንግስቲ ኤርትራ ኣብኡ ዘሎ ተጋሩ ናብ ዓዶም ክኸዱ ብወገን ህዝቢ ኢትዮጵያ ድማ ኣብዚ ዘሎ ኤርትራውያን ናብ ዓዶም ክኸዱ ይግበረሎ ብዝነበረ እዋን ኣብቲ ልውውጥ ቅብእቲ እውን ከም ሃገራ ከም ህዝባ ብንብዓት ተፈላለያ ተገፊፋ ናብ ዓዳ ትኸይድ እንታይ ሓዲጋ ዕድመ ልክዓ ሰሪሓ ዘጥረየተን ኣዋራ ነቶም ሰብ ገዛ እንዳ ዮዲት ገዲፋትሎም ትመጽእ ምስ መጸት ብሰላም ኣትያ ደብዳቤ ልኢኻትሎም ዓመታት ሓሊፎም 30 ዓመታት ተጸጋጊዖም ኣብዚ ግዜ እዚ ግን ሓደ መልእኽቲ ናብ ፕሎት ሚድያ መጽዩ ቅብእቲ በርሀ በየነ ምስ ሙሉ ኣድራሻ ኣሎ ሽለይ ዕድመ ይኸይደሎ ወርቃ ክመልሰላ እየ ዝብል ካብ ደቀ እረ ጋሻና ድማ ተረኺባላ እቲ ኩነታት ከመይ ነይሩ
زئمنت كاب إرترا زئمنت مقبل كاب تجراي تحونت أمونغ خلتي أنزنابرة انتهى يمثل نايل ما عن تدمم له تاريخ يكون تعم صبو كمتي أبز حلفة سمون زحلفنا يو يوديت تفري عبدك يا تنبر نات كملو إشم أدراشا كم زي بسكرين زر أزلو دبدابي هيبا علوش لي كاب عدنا نبعدا تسدي دخت كتكلا زحادقو تورك الله نسلاس عمت بحدري أقميتو إيه حزقن عدمنا خيط سلو زلو كرمو موت مركاوم كركبال لنيلا نحنا دما بفيسبوك غيرنا قالشنا رخيوناكي أموداتو بن بدم تسمعنا مساون تراخنا رخيوناكي تسمعك سمعت نيرو نتملكتنا وين كنا قرولو مينا كرمو كله جن معزي خير كزلخي نابس مرا هيوتنا يسمرا انتهى يمثل نيرو هيوتنا يسمرا متعمي صبوي نيرو قاو جن أنا فتي نور كله صبو امنت نساتنا نقول صبو امنت ولا جزيهم صيبو ناب مقدال قال خلهم كله صبو امنت سازنبري بحالة في النت ما نمسكر زي ولو هل ساينا سلاسي نورني تحسوا بتعمي وبزعقمي تعم امنت نيرني يا امنم يا امني قاونا بصبو نقرون يوم يروح لي نيرم جزيهم امنت تسمس نقر اماكن تهز من النوع عدم ستها لي بخمين دايوديت سرح رخيبكي بخمين بقى بسلاسي يسئل بأملاخ أبقى زوم سرح رخيبكي بتعمين صوت نعم كالي خيط والكو بقى نحن سو مرعيهم يرم ساعة يمرعون يرم حصنت نيرم نوعلتم تدرسون يديتن أنا إذا أدخل له ورحت دي فالتأمبر أمن أرجاوي عساس 4 أمن أرجاو تمرعيهم تدرسون يديتن أنا قد حري خطسوا مني أتينا وحدش مرعت كله حدش مرعت حصنت نهالو يا حدش جزاء منيو بقى حدش جزاء كاوجن دحر خطسوا من أتيه نحناسي نابكالي ناب محاجيرة خالي كأت خملتي اللي أخيدا قدمي حنت عملت جرانيره بقى أسخصنا أنا أخطأت وإيده فتيوم غي هو هراي وشي لخيدا كيدا حصنت نيرو يا جذا أنا يدي أنا يودي تجن أديات يدي أنيرة عسران كنت عملت جرا قليل وانيرة مش أقدي عبايس ما برنشل وين قال ساعة 5 نيرة شو ولاديتا كده خوينا عدقت تاجين جذا عبي جذا أيو بحالة فنت مفتاحية ولا ده كله تركيومي من ما يفلتن نسلي بخور هذا سهل أخور كنت سموني هو فيلم حالة فنت جذا فيلم كله طاق سيات أفور طاق باسي يمركان بس هو مقد حليبت يعني كأول دور لو حصنا تقولي أبغى جرت تهالنا تدرس تفعلت عن عند سواء يعني هيودي زجاجي جن من عباية من تزمت يخيدوني فرط أنا قريب لنا في لما كنت المفاتيح 3 خون بحالة من اليوم كده قفيح جزاي العرب أب عسوا بقصاتو زلا وفري نناي جوبو تعبلا للنت أم معربا وقماقم كيح بحر دو كبل زغالي أم نايلو معمت بورس ريهابيليتيشن بروجكت سبسب ودب عسب بز بهالو زلو انت دا تحديثو عمتاوي كاب كل التنت وشمون تغساب 5 مليون طن أقوحيت تسعنا مراقب كأنقد كم زغالي زرد عب عسران حدن من قص سعود عرب استفل عليه أقول قلوتات كهب زغال ودبن مسرح مسؤول كوينا وفرت بمسمع نجيزان ينبعن محداس وطينيو أزوت نزي انت تتكبيرو دما يبل استوعل أم مبرا أفريقيا زلو ميزان حيلي ملوء بملوء ناب إيرترا زوزو خخونيو إلو يزازم إذن محبرا ومراخبيو أبزغت الفيديو يقن بزعبازن نغدميت نخدو زلنان زرزرن شبتن حيزة خماس أكومي تطعم